Welcome back خبرن جي باقاعده شروعات ۽ اهم خبر سان ڪنداسين راولپنڊي کان. آرمي چيف سان آمريڪي ڪانگريس جي وفد جي ملاقات ٿي آهي. I S P R جو چوڻ آهي ملاقات دوران گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ ٿي آهي. خبر اوهان سان شيئر ڪنداسين ملاقات دوران علائقائي سيڪيورٽي صورتحال ۽ دفاعي سهڪار تي ڳالهيون ڪيون ويون. آمريڪي ڪانگريس جي وفد پاران پاڪستان جي خودمختياري تي زور، آمريڪي وفد دهشتگردي خلاف جنگ ۾ پاڪ فوج جي قربانين جي واکاڻ ڪئي، آرمي چيف پاران آمريڪا سان ڀائيواري وڌيڪ مضبوط ڪرڻ جي عزم جو اظهار. خبر اوهان سان شيئر ڪنداسين، وفد جيڪ برگمين جي قيادت ۾ ٿام سوزي جونٿن جيڪس تي ٻڌل هو. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين راولپنڊي کان آرمي چيف سان آمريڪي ڪانگريس جي وفد جي ملاقات ٿي آهي ملاقات دوران گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي.